مرحبا بنا عندكم يا ناس الخير. واش راكم؟ جيناكم من لي ماغازان ارديس باش كاش ما ندو ان كليون لا اون كليونت كاش ما نخدموا معاهم ان روبا ولا نعاودوه كيف ان شاء الله نلقاو برك. ابارامون كاين الغاشي مي شكون راح يحب والله ما على بالي. شوفوا الاولانيه. مساء الخير اختي، واش راكي؟ لاباس خير؟ معك شاف امين كوزينة ارديس. رانا نحوسوا على ناس اللي يسون انتريسي باغ ان بلا بور فيغ ان بلا باش يديروا لا كويزين ونديروا ان بلا كيف. داكور. سا دانتيغاس. وي واش بوكو. جيتي ديري ديجا؟ انا جيت نغدي باش ندير العشاء. واش راح ديري العشاء؟ جو بونسي فيغ دو بولي فارسي. سي بيان. حنا نبدلوا لك شويه البرنامج معليش. داكور معليش. حاجه بلو سامبل على البولي فارسي. داكور ماذا بيا نزيد نتعلم. حبيت ندير معاك اون روسيت. تحبي الفرomage؟ وي حبيت ندير معاك اون روسيت او روكفور. داكور. سي دو Oui, لا j'aime فيوند، سي دو لا فيوند او روكفور. هايله. D'accord. حنايا اللي نديروا لي زاشا اي اون تانفيت باش تخدمي معانا وباش تذوقي البلا Super. تاعك وباش تديه اون بورتي. داكور سوبر. فوالا. دونك مزوجه ولا ماشي مزوجه؟ نو. لمنا حطيبي. الماما العزيزة. ربي يحفظها. دونك آمين. لازم نتهلا. نروحوا لابوشري. داكور. Alors oui, le plat que je fais, les ingrédients. On va acheter des côtelettes d'agneau, D'accord, on va acheter du roquefort d'accord, et on va acheter de la crème fraîche. d'accord. خويا السلام عليكم. تبلومي شفناك في الحوت نشوفوك لهنايا ديرهم كاع صافي بليزير. وزن لنا شويه لي كوتلات دانيو. درنا واحد 3 بياس تاع كوتلات دانيو بصح ما تكون ما فيهاش شحم. مليح اللحم لهنايا في لي غالري اغليس عندهم دي برودوي ملاح. وي. عندهم دي برودوي لا فيون كيما لانيو مليح. بارك الله فيك خويا. صحيت يا اخي. كان رايحين الخضرات كش ما نلقاوك في الخضره ثانيك يا وعلى بالك بليك في ارديس كاينين كارت فيداليتي يعني عندك بوكو دافونتاج فيها او نيفو دو لا كاس. سي دي بوان ا غانيي في لي زاشا تاعك. وي C'est bien. نروحوا ل 19. فوالا. السلام عليكم. شفناك ديجا راكي حاكم المونوبول في لاكاس. خلي الناس شويه يبانوا. فوالا هاكي لا كارت. فوالا بوغ لاشا تاعنا باش يكون في علمك لا كارت فيداليتي هذه فيها بليزيور اوبسيون ونقدروا D'accord. aussi نربحوا بهم دي كادو. D'accord. Par exemple des frigos, des machines à Super. laver, des appartements Vous êtes F5. généreux. Des appartements, كاين des appartements. On peut gagner des appartements. كاين اليوم ان شاء الله. Des voitures. اوكي. معليش نديها نعاود نرجعها. Oui. Faut Merci y beaucoup. penser. En tout cas, tu es très gentil. يعطيك الصحة. Merci. ربي يحفظك. Merci. فوالا. فوالا رانا لحقنا لهنا الكوزينة ارديس. دوك نبداو داكور. نخدموا حنايا لا روسيت اللي هضرنا عليها واللي هي لي كوتليت دانيو او روكفور. الحاجه داكور. الاولانيه لازم لك لي كوتليت دانيو سوا ديغريسيهم سوا تشريهم صديق الماكسيموم دو غرا المينيموم دو غرا يكون فيهم. وهنايا هادوما خلوهم تكوتي ما نسحقوهمش. نسحقوا غير لو مونش اكستيريور. باش تعرفوا يا ناس الخير لي كوتليت دانيو سا اكزيست سو دو فورم. كاين لي نوازيت كاين لي كوتليت دون لو مونش. لي كوتليت دون لو مونش اللي يجوا اعلى القفص الصدري ولي نوازيت دانيو يجوا في اسفل يعني القفص الصدري اللي يعيطوا لهم نوازيت باللغه اللاتينيه. هنا نسحقوا لو بور سي تري امبورطون. D'accord. Malgré que هذوك العكات فيهم un peu de gras لازم نزيدوا ils sont pas gras. C'est-à-dire علاش باسكو لو بور نسحقوهم بعداتيك نطلعوا به
لا صوص روكفور تاعنا. D'accord. دونك لازم لنا لا ماتيير كراس، وقلت لك يعني يكون او ماكسيموم ديغريسي. البر باش ما D'accord. يتحرقلكش توجور ان فيلي دويل دوليف، توجور ان فيلي دويل دوليف. D'accord. فوالا. وهادو هما اللي رايحين يديروا لنا لي سيكو من بعد اللي نقدروا نطلعوا بهم يعني لاباغاي ولا لو فون نتاع لاصوص روكفور اللي رايحين نخدموه. بي نحكموا لي كوتلات دانيو تاعنا. حاجه من الامبورطونت يا ناس الخير، دون شاك برودوي يعني فيوند كو فوزالي سيزير ديراكتومون، عمركم ما تملحوا الافونس. ولا واش قالوا روجي اخترع قال لك دار اللحم ملحوا الافونس خرج كاع الماء. دونك ما لازمش باسكو يخرج الماء تولي عمليه الاسموز ولا فيوند نتاعكم تنشف وتجي شغل طابت الي تيفي ولا في لافاتور. دونك هنايا اللحم الي امبورطون يعني بور D'accord. فوالا. نصيحه بلوس لا فيوند اني با ترو كويت بلوس اللحم تاعك تستفادي منه. بلوس لا فيوند اللي كويت بزاف يعني طيب بزاف، بلوس لي بروتيين يديسباغيس و لو غو تاعو يروح. Les temps de cuisson de chaque viande. La viande, ça dépend l'épaisseur تاعها. Par exemple, نهضروا حنا على les côtelettes d'agneau. C'est 1 minute 30 de chaque côté. D'accord. Il est à point. 1 minute 30 de chaque côté. عندك دقيقة ونص تحطيها تقعدي تحسبي دقيقة و30 ثانية تعاودي تقلبيها دقيقة و30 ثانية. لو برودوي تاعك il est à point. D'accord. Il est à point, ça veut dire يكون مارون كي تحليه يكون مارون شوية وفيه ان فيلي غوزي، يعني لا كولور غوزي تكون قليلة في الوسط. هذاك هو لو à point. D'accord. فوالا. وهنايا الملح. نديروا الملح. فوالا. هنا on les enlève. On va utiliser le beurre pour la sauce roquefort. Et là, on prend le roquefort تاعنا très simple. باش تشوفوا يا ناس الخير. Et on les miette de cette manière-là. Le roquefort, il est bon. أنا j'adore le roquefort. تحبي roquefort؟ Oui, la pizza. غير في لا بيتزا برك. La pizza برك. يا خا تحب غير في لا بيتزا الروكفور. Voilà, et on commence à le faire fondre. كاين بلدان ياكلوا في البتي ديجوني الصباح كي ينوضوا ياكلوا لي روكفور. D'accord. وشنو كوم هي لي دونتيست faut toujours se laver. Les dents. Voilà. Voilà, كي تشوفي لو روكفور تاعنا. لا صوص هذه يا ناس الخير الي تري سامبل. فوالا. لا كريم De la فريش. crème fraîche. Et on commence à faire émulsionner ou là à faire mélanger. La recette se fait avec de la crème fraîche. On ne peut pas changer. On peut, bon, on peut, c'est pas on peut pas changer. C'est-à-dire la question tag. C'est pas qu'on peut pas changer. Si on fait du régime, voilà, on doit choisir 0% de matière grasse. Mais moi, je dis que c'est toujours le goût, le régime. Si tu prends de la crème fraîche à 0%, le goût me cache. D'accord. Le régime tonique, il est important. Ouais, c'est vrai. Ouais. حنا ما نخدموش معاكم لو كان نديرو ريجيم. بون لا ديرنيير فاز ديالي امبورطون تعاودي ترجعي لي فيوند نتاعك لي سيزيتيهم من الاول داخل لا صوص فوالا وتغلقي
عليها لمده 40 ثانيه. ليمولسيون لازم تكون الاولانيه غير اليبولي، نطفيو عليها et elle doit être cuite. En même temps, on va la laisser, c'est-à-dire à ébullition. نتي تجوزي ملهيها et on va te servir تاكلي واش طيبنا. فوالا. يا ناس الخير بقاو معنا انتوما تانيك ما تروحوش، انتوما تدو تقوتيو معانا. Et à la fin, un filet d'huile d'olive. Et voilà, chef. نعطيك حاجة واحدة أخرى، كي تكوني في ريستورون لا فيوند توجور تقابلك، ما تجيش لا فيوند هنايا لاصوص هنا، توجور تجي لا فيوند مقابلاتك ولاصوص تجي هنايا. وكي تاكلي الحوت نخرجوا شوية الكرش تاع الحوت توجور تقابلك. يقول لك لو فونتر كونتر لو فونتر، دونك عندك توجور كرش الحوته مع الكرش تاع البنادم باش يقدر يكونسوميها. ان توكا قبل ما تبداي تاكلي كاين اون كيسيون نسقسيك وتجيبيها عندك كادو يعطيهولك يهديهولك لي زيبر مارشي ارديس، ولا ما صبتيهاش عندك كادو ثاني. ناكل مي بون معليش تاكلي سير هديه. وتعلمت لا ريسيت. راني حاب نسقسيك اون كيسيون لازم تجيبيها باش يعرفوا بليك حنايا ما نديروش البيستون وحنا ونيريقلو. شحال في عمرك؟ عمري 24 صحتك هاكي ربح لي الكادو. فوالا. Merci. هذا مهدى من طرف لي غالغي ولا لي سوبر مارشي ولا لي زيبر مارشي ارديس برعايه فيليبس. Merci beaucoup. نقول لك انايا تري تري جونتي داتر باسيونت افيك Merci نو. à vous. حنايا يعني اون فولي بارطاجي هذا لو مومون معاكم. اون لا بارطاجي، اون لا تري تري بيان بارطاجي. قوتي واعطيني رايك. يا ناس الخير خليكم معنا ما تروحوش، مازال نزيدو نحكموا كاش واحد ولا كاش وحده ونديروا معاهم روسات. ابقاو معنا. سلام.